عندي حديث لنقراتشو سيدنا أنس ناتشو رضي الله عنه يا نسوت أن امرأة كان في عقلها شيء عندي سيت عقل ولا يتنش شقري نبر باسيت نبرج فقالت يا رسول الله صلى الله عليه وسلم إن لي إليك حاجة على الشاشو أنت يا الله ملكتنيا እርሱጋ ጉዳይ አለኝ ማንንም በማይሰማበት መልኩ ለብቻውት ነው ማናገር የምፈልገው አለቻቸው فقال عليه الصلاة والسلام يا فلان انظري أي سكك شئت حتى أقضي لك حاجتك أنت يا أكلينا تالوات مرج يتنياو የመዲና ጎዳና ይሻልሻል የቱ ጋር እንድቆምልሽ ትፈልጊያለሽ ሰው በማይሰማበት መልኩ ነገር ግን በሚያየን መልኩ ኸልዋ ደግሞ እንዳይሆን ማለት ነው ሰው በሚያየን መልኩ ነገር ግን ሚስጥርሽን የምትፈልጊው ማንንም በማይሰማበት መልኩ እንዲሆን መንገድ ምረጪና እዚያ ጋር ቆሜ ትነግሪኛለሽ ሐጃሽን ፈጽምልሻለሁ ይሉ ነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فخلا معها في بعض الطرق حتى فرغت من حاجتها መረጠች ቦታ ሄዱላት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንዱ መንገድ ላይ ቆሙላት አናገረቻቸው حاجاوان فزمولات إيو يانن زمن ينبيونم صلى الله عليه وسلم تكرت مجرش علي ما نسو إمام النووي رحمه الله النزيهن مساسلو حديثوش لا يستوثن خلاصة لك آميس لهورا شرح مسلم لا منالو في هذه الأحاديث بيان بروزه للناس ليشاهدوا أفعاله وحركاته فيقتدى بها نبي صلى الله عليه وسلم يعني كذي حديث من التكمو يلالو نبي عليه الصلاة والسلام قدي يكون موقس نبينا عليه الصلاة والسلام يخلقه له يبلاي نبينا عليه الصلاة والسلام ما أنم بمتاك الساتشو بلاي هون سبحان الله أنيه مرت نبي لسووش يوتو نبرا كسوغاري جنانيو نبر يكاربو نبر سووش حاجات شون لياسمواتشون እንቅስቃሴያቸውን ስራቸውን እንዲያዩና እንዲከተሏቸው وهكذا ينبغي لولاة الأمور ባለስልጣኖች በዲን ላይ የተሾሙም ይሁን ሙስሊሞች ላይ በሌላውም መልኩ ሹመት የተሰጣቸው ሰዎች እንዲህ ሊሆኑ ይገባል ወደ ሰዎች ቀርበው ሰዎች ምን አላቸው ምን ይፈልጋሉ ቢለውን ሊሰሙ ከዚሁ ምን ተጠቀመው وفيها صبره على المشقة في نفسه لمصلحة المسلمين وإجابته من سأله حاجة أو تبريكا بمس يده وإدخالها في الماء كما ذكروا لسو حاجة سلو نبي صلى الله عليه وسلم لراساتشو شاقي هنا النقر انقوان يدرقوا نبر نيازاري سميتاتشن سفقد بچا سمتشن بچا سيدلان بچا ويم دنياوي تقم سناغنيبت بچا ወይም ጥሩ መስተንግዶ ካለበት ብቻ አይደለም እሺ ብለን ዳዕዋን ኢጃባ ምን ሰጠው ስለጠየቁንና እነሱ ከኛ ሐጃ ስላላቸው ብለን እሺ ብለን ከሄድን اقتدينا برسول الله صلى الله عليه وسلم ሹህራን ሳናይ ክብርን ሳናይ ቦታን ሳናይ ምን ያህል ነው የሚመጣው ሚለውን ሳናይ انما تلبيه لدعوه من دعانا ኑ ብሎ የጠራንን ያከበረንን ሰው እሺ ብለን ተልቢያ ማድረግ የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንገድን መከተል ነው ያ ደጉ ዘመን ለዒልም ለዲን ትኩረት የተሰጠበት ዘመን ነው ዲናቸውን ከምንም በላይ የሚያልቁበት የሚያከብሩበት ዘመን ነው በትንሽ ነገር ችላ የሚሉትና ሚተውት የተخلون عنه እንደዚህ አይደለም ዛሬ አላህ ከፈተና ይጠብቀንና አሁን ያለንበት ዘመን በትንሽ ፈተና ሰዎች እጃቸው ላይ ያለውን ነገር የዲኑንም የምኑንም አማና እርግፍ አድርገው የሚወረውሩበት ዘመን ነው አላህ ነጃ ይበለንና እነዚያ ግን የዲን አማና የዲን ጉዳይን